اڙي هٿ ڪڍ. ان ايتري بي عزتي ڪئي اٿئي اڃا توسان بيهون. اڙي ڪهڙي بي عزتي ڪئي مانء، ويهه ته سهي، مون کي ڏسي ڀڄين ٿو، ويهه ٻه منٽ. ڇتي ڪتي جا کاڌل ڪاڏي ٿو وڃين، ويهه ويهه، ڪاوڙيو ٿو وڃين منٽ ۾، لڏو مان کڻي آيو آهيان، ڪاوڙيو تون وڃ هن. اڙي پوء وڃ نه، پوء مون ڏي ڇو آيو آهين؟ تو ڏي ڇو آيو آهيان، ڪاوڙ وڃان ٿو بس لڏو کنيو، ويهه. وڃ بابا وڃ، جان ڇڏ اسان جي. اڙي ٽرڙي ڪتي ڳالهه ٻڌ، لڏو مان کنيو ٿو وڃان، نقصان منهنجو ٿيو آ ۽ مان سمجهيم ته منو جيڪو آ مون کي پرچائيندو، وري ڪاوڙيو ٿو وڃين تون، وري پرچايان مان توکي هن، واهه جو انصاف ٿو ڪرين تون به سائين. ها سائين ڪيو مان توهان جو خون آ جو توهان کي مان اچي پرچايان ها نه، ڇڏ يار. منهنجي دين دنيا ۾ هڪڙي ته ملڪيت هئي، سو به کپائي جان ڇڏائي، هان، سڀ ڪجهه هلي ويو، هاڻي ڇا بچيو منهنجي هٿ ۾؟ معنيٰ ظلم ڪري ڇڏيئي مون سان، اهڙي حالت ڪبي آهي ڪنهن سان؟ دوست ٿين دشمن ئي تون منهنجو. اڙي ڳالهه ٻڌ، تڏي تان اٿيا وڃان يا تڏي تي ئي ويٺا آهو؟ ڪهڙو اڙي تڏو وري؟ اهو ٻڪري وارو جيڪو صدمو رسيو اٿئي، چئين پيو ته منهنجو ساهه ئي ٻڪري ۾ آ. اهو ٻيو وري ڪهڙو توهان جو تڏو آ؟ ڳالهه کڻي ٻڌان ته ٻڪري جو تڏو، مان سمجهيم ماسي جنا گذاري وئي الاء ڇا، هن جي تڏي جي ڳالهه ٿو ڪرين. اڙي ماسي جنا کي الله وڏي حياتي ڏيندو، جيستائين منهنجو شادي نه ڪرائيندين جيستائين ماسي جنا ڪونه مرندي. اهو ڀوري دماغ مان ڪڍي ڇڏ. ٿي، ٿي تنهنجي شادي، ٿي. اونء به انهن گهوٽ پنهنجو ڏسي ڇڏيو آ. تو جهڙي گهوٽ کي ائين ئي ڀلان اهي. اڙي گهوٽ جڏهن ڏٺو اٿن پوء توکي ڪاوڙ ڪونه آئي؟ مون کي ڇا جي لاء ايندي؟ تون ئي بي نمڪو صفا غيرت توکي اچي ڪونه، تڏهن ته انهن به شادي ٻين ٿا ڪرائني، هل هاڻي. وڏو ڪو بي غيرت اين. بي غيرت ڇا جي لاء ٿيندا آهن؟ ڀاء جي ننگ ۾ توکي شرم حيا ڪونه ٿيو؟ اهڙي ڀاء کان پوء ٻڏي مرون ته ڀلو. اهڙي ڀاء کان کٽ اسان جي واندي ڀلي آ، سو به اهو مارو چاچو سمهندو ان کٽ تي. اڙي پوء هيڏي آيو ڇو اين، وڃ نه کڻ نه لڏو، جان ڇڏ اسان جي، مٿي ۾ کڻي سور وڌو اٿئي، نڀاڳا ڪنهن جاء جا. جي مان لڏو کڻي ويو مانء نه ته ڪڪڙيون به ڪونه چورائي سگهندين، ٻڪريون به ڪونه چورائي سگهندين. مردي بک! مان ٻڌائي ڇڏ، اهو مان آهيان ۽ تڏهن چوريون ٿو ڪرين ۽ مان بچايائين ٿو. ڀڻا مون سان جيڪو تو ظلم ڪيو، بچايان به مان ۽ وري ٻڪري به منهنجي تون کپائي ڇڏ. واهه جو ڪم ڪيو اٿئي. اڙي اها ٻڪري واري ڳالهه نه ڪر، اها ٻڪري واري ڳالهه اها تو واري چاچي کي ڇڏاياسين، انهيء ۾ ڏنيسين، انهيء ۾ منهنجو ڪهڙو ڏوهه؟ ٻڌرا چاچي کي جمعدار کان وٺون ٿا ٻڪري واپس، ڇو؟ مون کي خبر آهي اها. ٻڪري تو کپائي آ، پئسا تو وٽ آهن، جمعدار کي ڪونه ڏنا آهن تو. اهو مان ٻڌائي ڇڏيائين. صحيح آ، ٻڪري کپائي آ ته مون وٽ آ، تون ڇا ڪندين؟ مون کي خبر آ، ٻڪري جي کپائي اٿئي، وري ٽچ موبائل ورتي اٿئي، اڃا ٻيو به سامان آهي سو به ظاهر نه ٿو ڪرين. اها خبر پوندي. ورتي آ، ڇا ڪندين؟ هي ڏس، هي ڏس، ساڙو لاسڙ، ورتي آ ته ڇا ڪندين؟ ٻڌ پوء هن مان اڌ ڏين مون کي. ها ها هونء به اسان سکيون وٺ اڌ ڇا اڌو اڌو ٿا ڪيونس، اڌ تون هل اڌ مان، دوستون پاڻ ۾ ٺهي وينداسين. اڙي هيز موبائل ته نه ٿي نه پوء ۽ مان ڇا ڪندس اهو ڪور. اها هلندي چريا رک گيدي ۾ هاڻي بسم الله ڪر رک گيدي ۾. هلائيندي ڪيئن مان هن جا اڳڙيون ٻڌي هن کي ڇڪيندو وتان ڇا. ٻيو هاڻي ڇا ڪندين توکي هلائڻ ايندي ئي ڪونه. بس پوء هي به تون رک باقي مون وارو حصو باقي مان ڇا ڪندس جا هو ڏي. منو ڳالهه ٻڌ، مان وڃائين ٿو لڏيو، ٺيڪ آ نه؟ مان چوانئي ٿو مونکي پرچاء، پيري پئو، معافي وٺ مون کان، نه ته پوء نڌڻڪي ڪتي وانگي شهر ۾ رلندو وتندين، پوء خبر پئجي ويندئي موچڙا هڻندئي ماڻهو، ٻڌائي ٿو ڇڏيئين. تو منهنجي سڀ ڪجهه وڃائي ڇڏيو. ٻڪري وتي اٿم، ان مان ٻچا ٿيندا، وري وڏي ٿيندي، وري ٻچا وڏا ٿيندا، وري ان مان ٻچن جا ٻچا ٿيندا، پوء مان وڏو امير ٿيندس، ٻچا ٿيندا، پوء مان شادي ڪندس. سڀ ڪجهه منهنجو سپنو ئي وڃائي ڇڏي، هر شيء وڃائي. منو، تون منهنجي سڄي اکا وڃائي ڇڏي. هاڻي منهنجا ٻچا ٿين ها، مون کي ابو ابو چون ها، توکي وڻان چاچو چاچو چون ها، نڀاڳا تو ته هر شيء وڃائي ڇڏي. واهه جو ڪم ڪيئي منو، الله پڄندئي توکي وڻان. توکي ٻانهون ٻڌان، توکي پيرين پوان، توکي منٿون ڪيان، ڪهڙي تون منهنجي زال ۽ ويندين ته منهنجو گهر اونڌو ٿي پوندو. وڃ بابا وڃ، ٻيو ڪو ڌنڌو ڪر. هل اسان جي ڳچي مان نڪر، جان ڇڏ. اڙي هن ٻڪري جي ڪم مان تان اٿندو ڪڏهن؟ ٽيجهي تي، چاليهين تي، 50 تي ڪڏهن تان اٿندو؟ رڳو جتي ويهه ٻڪري جان، ٻڪري جان، هونء به تون مون کي وڻين ئي ڪونه ٿو. سٺو اٿئي ته هليو وڃ يار، هليو وڃ. هي ٻانهون ٿو ٻڌين، وڃ هتان. اسان جي پچر ڇڏ، رڳو ٻڪري ٻڪري مڙئي چريو ڪر. ها سائين، هي ٻڪري جا ٻچا ڄنا، ٻچا ٿين ها، هي وري کپائي شادي ڪريان معتبر. ايترا هن کي پئسا اچن ها نه، شادي ڪريان ٻڪري مان. هم چلي اس دنيا سي دل اٺ گيا نڌڻڪي ڪتي سي. هل بابا هل جان. وڏو آيو آ ليسوڙي مڱڻهار جو پٽ جو اردو ٿو گانا چئي، اچيس پوري پنهنجي سنڌي ڪونه ٿي. وڏو ڪو لعنتي آ سائين، جيستائين شرارت نه ڪري ته مزو نه اچي هن کي. Subscribe to my channel. And also press this bell icon.